مستونگ ءِ دمگ کھڈ کوچہ ءَ کوئٹہ کراچی مزن دگ ءِ سرا مسافر ویگن ءِ چپی بوہگ ءِ سبب ءَ چک ءُ زالبول ءَ ہوار ہشت مردم ٹپی بوتگ۔ ہالانی ردا مسافر ویگن ءِ ٹائر برسٹ بوتگ، چریشی ءِ سبب ءَ ویگن چپی بوتگ۔ ٹپی اسماعیل بلوچ ویلفیئر سوسائٹی سینٹر ءَ سر کنگ بوتگ انت۔ مزن وزیر شہباز شریف فرانس ءِ صدر ایمانوئل میکرون ءِ دعوت ءِ سرا سرکاری تر ءُ تاب ءَ فرانس ءَ شتگ۔ مزن وزیر شہباز شریف فرانس ءِ تر ءُ تاب ءِ نیام ءَ گلوبل فنانسنگ پیکٹ ءِ سروکی ءِ دیوان ءَ بہر زوریت۔ مزن وزیر ماڑی ءِ ربالکار ءِ ردا گلوبل فنانسنگ پیکٹ ءِ دیوان پائیدار دیمروئی، توانائی ءُ ماحولیاتی فورم ءَ ثابت بیت۔ ہزانگ ءِ بنجاہی وزیر اسحاق ڈار ءَ گوں پاکستان ءَ امریکی سفیر ڈونلڈ بلوم ءَ گوں گند ءُ نند کتگ۔ اسحاق ڈار ءُ امریکی سفیر ءِ نیام ءَ وت مہ وتی دلچسپی ءُ دگہ کارانی سرا گپ ءُ تران بوتگ۔ اسحاق ڈار ءَ امریکی سفیر I am F ءِ وامانی پروگرام ءِ بابت ءَ سہی ءُ سرپدی کتگ۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون شاہ محمود قریشی ءِ تھانہ ترڈول ءَ درج بوتگیں مقدمہ ضمانت دزگیری ءَ پیسر ضمانت ءِ واستہ اسلام آباد ہائی کورٹ ءَ گوں رجوع کتگ۔ درخواست موقف اختیار کنگ بوتگ کہ شاہ محمود قریشی ءَ گوں بدنیتی ءَ اے مقدمہ نام گپتگ کنگ بوتگ، آئی ءَ ہچ وڑیں جرم نہ کتگ۔ یونان بوجیگ ءِ ویل ءِ کیس ءَ ایف آئی اے ءَ 126 بیگواہیں مردمانی کہول ءِ ڈی این اے نمونہ دست گپتگ انت۔ ایف آئی اے گجرات سرکلر ءَ 52 اثرمندیں کہولاں وتی ڈی این اے سیمپل جم داتگ انت۔ ایف آئی اے گجرانوالہ سرکلر ءَ 46 اثرمندیں کہولانی ڈی این اے سیمپلز داتگ انت۔ ایف آئی اے ءَ گجرانوالہ سرکلر ءَ بوجیگ ءِ چپی بوہگ ءِ ویل ءَ ہواریں دو انسانی اسمگلرز دزگیر کنگ بوتگ انت۔ ایف آئی اے ءِ ربالکار ءَ گوشتگ کہ ملزماں بوجیگ ءِ چپی بوہگ ءِ ویل ءَ بیران بوتگیں مردماں یورپ ءَ دیم دئیگ ءِ واستہ 25 لکھ کلدار زرتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ ایس I F C ءَ در ملکی سرمایہ کاری ءَ 5 ارب ڈالر ءِ گیشی کنگی ایں، خصوصی سرمایہ کاری سہولت کونسل جوڑ کنگ ءِ فیصلہ کنگ بوتگ۔ کونسل معاشی بحالی ءِ واستہ پالیسی ءِ پیشگیشی ءُ موثر ءِ نافذ کنگ ءَ یقینی جوڑ کنت۔ پاکستان ءِ اولی زالبولیں مزن وزیر بے نظیر بھٹو ءِ مروچی 70می ودی بوہگ ءِ روچ دارگ بوہگ ءَ۔ بے نظیر بھٹو 21 جون 1953 ءَ کراچی ءَ ودی بوتگ۔ بے نظیر بھٹو سیاست ءِ پڑ ءَ باز نامدار بوتگ۔ آئی ءَ 1977 ءَ ذوالفقار علی بھٹو ءِ دزگیری ءَ پد سیاست ءَ گام ایر کتگ۔ پنجاب ءِ پیسریگیں سروزیر چوہدری پرویز الہی ءِ رہا بوہگ ءَ پد دوبر دزگیر کنگ بوتگ۔ ایف آئی اے ءَ پی ٹی I ءِ صدر چوہدری پرویز الہی ءَ جوڈیشل مجسٹریٹ ءِ آمید گس ءَ پیش کتگ۔ قانون ءِ بنجاہی وزیر اعظم نذیر تارڑ ءَ گوشتگ، پی ٹی I ءِ چیئرمین ءِ سرا فوجی آمید گس ءَ مقدمہ ءِ فیصلہ قانون ءِ درچ ءَ کنگ بیت۔ جے I T شاہدین یکجاہ کنت، پدا ایشی ءِ سفارش ءِ سرا عمل درآمد کنگ بیت۔ الیکشن مہم ءَ نواز شریف لیڈ کنت۔ پیسریگیں مزن وزیر شاہد خاقان عباسی ءَ گوں نون لیگ ءِ سروک نواز شریف ءَ لندن ءَ گند ءُ نند کتگ۔ دوئیں سروکانی نیام ءَ ملک ءِ سیاسی ءُ جاورانی سرا گپ ءُ تران بوتگ۔ گند ءُ نند ءَ پد شاہد خاقان عباسی ءَ گوشتگ کہ اے سال ءَ اکتوبر یا نومبر ءَ گچین کاری بوہگ قانون ءِ درچ ءَ المی انت۔ وزیر مملکت برائے پیٹرولیم مصدق ملک ءَ گوشتگ کہ چیئرمین سینیٹ ءِ مراعات ءِ بل اگاں اسمبلی ءَ کئیت گڑا رد کنگ بیت۔ ما نگیگیں جاور ءَ گوزگ ءَ ایں، امیت کنیں کہ ملک چرے جنجالاں چہ در کئیت۔ ہزانگ ءِ صوبائی وزیر زمرک خان اچکزئی ءَ گوشتگ کہ جان سلامتی ءِ پڑ ءَ سرکار ءَ دیمروئی فنڈز ءَ 51 ارب 73 کروڑ کلدار ایر کنگ بوتگ۔ دیمروئی بجٹ ءَ 14 ارب کلدار ایر کنگ بوتگ۔ نوکیں مالی سال ءَ محکمہ جان سلامتی ءِ واستہ 1002 نوکیں آسامی پیداک کنگ بوتگ۔ ہزانگ ءِ وزیر زمرک خان اچکزئی ءَ گوشتگ کہ پی ایچ ای ءِ سال ءَ کوئٹہ ءَ ہوار بلوچستان ءِ اے دگہ شہراں آپ ءِ جیڑہ گیش ءُ گیوار کنگ ءِ گامگیج زورگ ءَ انت۔ تنیگت ءَ 836 منظور کتگیں واٹر سپلائی ءِ تہا 330 اسکیم سولر سسٹم ءَ منتقل کنگ بوتگ انت۔ قلات کلات ءَ عید ءِ درگت ءَ مہلوک گران نہادی ءِ سبب ءَ گدانی نہاد ءَ ہم مزنیں کساس ءَ گیشی کنگ بوتگ۔ اے عید ءَ بازیں نیزگاریں مردم گد ءُ پچ ءَ ہم گران نہادی ءِ سبب ءَ بازیں مہلوک وتی چکانی واستہ گد ہم زرت نہ کناں۔ واشک ءُ ملک ءِ اے دگہ دمگاں ہمگرنچ کنوکیں دگ ہار ءِ سبب ءَ تباہ بوتگ، چریشی ءِ سبب ءَ زیارت ءِ دمگ ءَ اے دگ باز خطرناکیں۔ دگ ءِ سرا مزنیں سنگ ایراں، کجام ہم وہدے مزنیں ویل ءِ سبب ءَ جوڑ بوت کناں۔ گاڑی ہم روگ ءُ آہگ ءَ جنجال پیش آہگ ءَ۔ محکمہ بی اینڈ are ءِ ذمہ واری ایں کہ دگ ءِ کار ءَ بکن، بلے بے سوب ایں۔ بلوچستان ءَ چلوکیں بازیں ٹرین بند بوتگ ءُ اے وہد ءَ ایوک ءَ یک ٹرینے چہ کوئٹہ پشاور ءَ روت ءُ کئیت۔ گیشتریں ٹرین بند بوتگ ءُ بولان میل کوئٹہ ءَ چہ کراچی ءَ شتگ ءُ اتکگ، بلے نوں مردم آئی ءِ سفر ءَ چہ زبہر اَنت۔ اوستہ محمد ءِ 132 کے وی لین ءَ گوستگیں بازیں کلاک ءَ لین معطل اَنت، چریشی ءِ سبب ءَ ترندیں گرم مہلوک ءَ بازیں جیڑہانی دیمپانی کنگ کپگ ءَ اَنت۔ لین ءِ سپلائی نہ بوہگ ءِ سبب ءَ درستیں فیڈرز بند اَنت۔ لین نہ بوہگ ءِ سبب ءَ لس مہلوک ءَ ہوار بیپاریں مردم جنجالانی آماچ اَنت۔ ڈسکہ ءِ قربانی عید ءِ نزیک بوہگ ءَ گوں بازار ءَ مہلوک ءِ مچی ءُ میڑی گیش بوتگ۔ اے سال ءَ گران نہادی ءِ سبب ءَ مہلوک ءِ زرت ءُ زور ءَ چہ گستا اِنت۔ دکاندارانی گوشگ اِنت کہ گران نہادی ءِ سبب ءَ مہلوک زرت ءُ زور ءَ کنگ ءَ ہم کم کاینت۔ ٹھٹہ ءَ بے نظیر انکم سپورٹ پروگرام ءِ قسط ءِ آہگ ءَ گوں مافیا چست ءُ ایر کنگ ءَ اِنت۔ بازیں زالبول ءَ زر نہ رسگ ءِ سبب ءَ پریشانی ءِ دیمپانی کنگ کپگ ءَ اِنت۔ انتظامیہ بے توار جوڑ بوتگ۔